ٽي پٽ ڏي. عبدالقادر هن جي اولاد ڪانهي، چار پٽ ڏي. آواز اچي هن جو پٽ ئي ڪونهي، هن جي اولاد ئي ڪانهي، اسان لکي ئي ڪانهي، هن جي نصيب ۾ ئي ڪانهي، نصيب لکڻ وارا اسان، تقدير لکڻ وارا اسان، اولاد ڏيڻ وارا اسان، مخلوق اسان جي، مان کي پنج پٽ ڏي، مان کي ڇهه پٽ ڏي، مان کي ست ڏي. ڇا ته شان آ الله. اهڙا لاڏ اهو ڪندو جيڪو ڏاڍو پيارو هوندو. تون اسان ڪڏهن ڪنداسين. اسان جي دل ئي نه مڃيندي. ٻه ٽي دفعا دعائون گهرنداسين نه ٿيندو پنهنجا گناهه ياد پوندا. ڪهڙو منهن کڻي تنگ ڪيانس. هو ته سائين ڳالهه ئي ٻي هن. جنهن مهل ست جو لفظ ڪڍيائون آواز آيو قدرتي ته انگ بند ڪر اسان ست ئي پٽ ڏنا. اهو فيض ڪنهن جو آ؟ بابا مديني جي سائين جو. هن دنيا ۾ جيڪو فيض ونڊجي ٿو مديني جي سائين جو آ. الله سائين جي دوستن جي جهولي ۾ سرڪار جو فيض آ. رب ڪريم ايڏهون ڏئي ٿو. اهي فيض سچي ڪرڻ ڏيکار وارا مرشد ڪامل ٿيندا آهن. مشورن واري سائين جون ڪهڙيون ڳالهيون ٻڌايانء. هڪڙو آيو، چيائين سائين اهو اسان جو مشوري هو. چيس سائين مان کي ڌيئون هن ڇهه. ڇهين به ڌيء ڄائي آ. منهن جي دڙي ڀرسان ويٺا. هاڻي سائين مان کي ماڻهو مهڻا ٿا ڏين ته وڃي ڌيئون کپائجانء پٽ ڪونهيس. روئي پيو. مان توڏي آيو هان روئي پيو. پاڻ فرمايون نه چئبو آ ائين ڌيء پٽ الله ڏيندو آ پر هاڻي آيو جو سائين وٽ پين پنو گهرائي چار نالا لکي ڏنائونس. احمد، محمد، حامد، محمود ڏئي فرمايس وڃ وڃي ڏيکارين هي چار پٽ ٿيندئي. يار اهڙي دعويٰ ڪير ڪندو؟ ها تون اسان ڪنداسين. نه بابا نه زاري آ. زاري آ نه ٿين ته خدا جي دين آ. نه ڪرين ته ڪنهن جي حجت آ. چار نالا لکي ڏنو وڃي ڏيکار هي چارئي پٽ ٿيندئي. کڻي ويو ڳوٺ وارن کي ڏيکاري پيو. چار پٽ ٿيندا اکر به سائين مشهور نالي سائين جا. ان کان پوء اولادون به چار، چارئي پٽ، پوء اولاد ۾ نه ٿي چارئي پٽ ٿيا. ڇو مونجهو ٿيو آن؟ نسبت کي رڳو ڪامل ڪر. کڻي نسبت هلنداسين ادا. هي ته ٻي شيء کڻي نه هڻندي. هي جيڪو آيو آن نه نسبت ۾ آيو آن. مديني جي سائين جي محبت ۾ آيو آن. ڪم جي شيء ته اها آهي نه. تنهنجو اسان جو آقا فرمائي ٿو ته الله ڏيڻ وارو آ مان ونڊڻ وارو آهيان. تڏهن ته رب ڪريم فرمايو، منهنجا محبوب! تون هتي به رحمت هتي به رحمت. هاڻي هو دوزخ ۾ ٿو سڙي، سرڪار ٿا ڏسن، رڙيون ٿو ڪري، پنهنجي آقا کي سڏ ٿو ڪري، مديني جي سائين کي سڏ ٿو ڪري، محبوب مان ڪيئن وسري ويومانء. هيتري ساري امت پنهنجي ڪڍي بهشت وٺي وئين، مان هتي سڙان ٿو پيو. پاڻ جيڪو آ اهو حوض ڪوثر آب ڪوثر کي اتي رکندا. فرمائن ٿا انهي مهل ڊڪندس، الله کي سجدو ڪري روئيندس ته منهنجو امتي سڙي ٿو، مان سان وعدا ڪيا ٿي. مان سان وعدا ڪيا هئي منهنجا رب ته هڪڙو امتي به تنهنجو دوزخ ۾ هوندو ته مان توکي يعني توکي امت جي باري ۾ ڏک نه ڏيندس توکي راضي ڪندس هاڻي مان راضي ناهيان ۽ منهنجو امتي سڙي ٿو. او ان عرض دعا تي الله سائين فرمائيندو ته ڪڍو منهنجي محبوب جي امتي کي بهشت پڄائي ڏيو ته منهنجو محبوب خوش ٿئي. والضحيٰ. والليل اذا سجيٰ ما ودعک ربک وما قليٰ. دوست دلداريون ڏيندا آهن. غم ۾ ڏک ۾ جن جو پيار هوندو آ دلاسا ڏيندا آهن. الله جي پيغام اچڻ ۾ دير ٿي وئي. چار پنج مهينا يا ڇهه مهينا جبرئيل عليه السلام پيغام کڻي نه آيو. قرآن ايندو هو، نازل ٿيندو هو، مديني جو سهڻو سائين سڀ کي ٻڌائيندو هو، منهنجي رب مان ڏي هي نياپو موڪليو آ، مڃڻ وارا مڃيندا ها، نه مڃڻ وارا نه مڃيندا ها، اهي ٽوڪون ڪندا ها، هاڻي جو وحي نه پيو اچي، انهن ٽوڪ ڪرڻ شروع ڪئي ته رب ڇڏي ڏنو اٿس. الله ڇڏي ڏنو اٿس. هڪ ته الله سائين کي مڃيندا ئي نه ها، پر جيڪو هن جو رب آ، انهي ڇڏي ڏنو اٿس. سمجهين ٿو پيو ته مديني جي سهڻي سائين جي قلب مبارڪ تي ڪيڏو ڏک ٿيو. هاڻي فرمائي به نه پيا سگهن، چئي به نه پيا سگهن. مرضي آ مالڪ جي. مديني جي سائين جهڙو ادب ڪنهن کي آ؟ مديني جي سائين جهڙو عشق الله سان ٻئي ڪنهن جو آ؟ چپ، دل تي بار هجي، دشمنن جون ٽوڪون هجن. هاء هاء الله سائين فرمايو ته والضحيٰ او منهنجا محبوب تنهنجي روشن چهري جو قسم. ان جي هڪڙي معنيٰ عاشقن اها ڪئي آهي. والليل اذا سجيٰ تنهنجي ڪارن ڪارن زلفن جو قسم جيڪي چهري مبارڪ جي چوڌاري ائين ڪارن ڪڪرن وانگر ائين بيٺيون ٿي جيئن رات هوندي آ ائين بيٺيون ٿي انهن جو قسم تنهنجي رب نه توکي ڇڏيو آ نه توکي انهن وانگر سمجهيو اٿئين جيئن اهي بدبخت چون ٿا. وللآخرة خير لک من الاوليٰ ولسوف يعطيک ربک فترضيٰ. اهڙا دلاسا ڪنهن کي نه مليا، اهڙيون تسليون ڪنهن کي نه مليون. الله ٿو فرمائيس، منهنجا محبوب! جيئن پوء تيئن تنهنجون ڀلايون شان وڌندو ويندو. توکي ايتري ته عطا ڪندس، ايتري ته توکي عطا ڪندس، تون راضي ٿي ويندين. تون راضي ٿي ويندين. ان آيت کي ڏسي يهودي پيا چون ته اها آيت ۽ هڪڙي ٻي آيت جي باري ۾ به روايت آ، جي اسان کي توريت ۾ ملي ها ته انهي ڏينهن تي عيد ملهايون ها ته ههڙي مهرباني. وما ارسلناک الا رحمة للعالمين اسان جيڪي آهيون نه اسان کي پنهنجي عمل جو آسرو ڪونهي، اسان جو آسرو مديني جي سائين ۾. محبوب مديني جي سائين ۾. منهنجا سهڻا، مان اصل ۾ جنهن ڳالهه تي پئي آيس اها اها آهي ته قرآن شريف تي عمل ڪرڻو آهي. جڏهن الله جو ڪلام پاڪ فرمائي ٿو ته رب جي رحمت تي ۽ ان جي مهربانين تي خوشي ڪيو ۽ هي پڙهي به ڏٺوسي ته وڏي ۾ وڏي رحمت مديني جا سهڻا سائين ۽ وڏي ۾ وڏي مهرباني مديني جا سائين ته پوء هاڻي قرآن شريف جي ان حڪم کي مڃي خوشي ڪرڻ اطاعت آهي. فرمانبرداري آ. جيڪو نه ڪري اها بغاوت آ. ته پوء منهنجا سهڻا اهي خوشيون جيڪي هن اهي تون ڏسين ٿو پيو، هي خوشيون اڄ ملهائجن ٿيون پيون. ضرور خوشيون ٿينديون ته خوشين وارا ڪم ٿيندا، ڪو ڏک ته ڪونهي جو ڏک وارا ڪم ٿيندا. خوشيون ٿينديون ته مرحبا مرحبا ٿيندي، خوشيون ٿينديون ته نعتون پڙهبيون، خوشيون ٿينديون ته قرآن پڙهبا، خوشيون ٿينديون ته ڪپڙا ڀلا پائبا، خوشيون ٿينديون ته ڀليون مانيون ڪبيون. هي خوشي جو سما آهي، هن کي عيد سڏبو آ. الله فرمايو، خوشي ڪيئن ملهائيندؤ؟ يا ايها الذين آمنوا اذڪروا الله ذڪرا ڪثيرا. يا ايها الذين آمنوا اذڪروا نعمت الله عليڪم. اي مؤمنؤ، اي مسلمانؤ، منهنجي محبوب جا امتيؤ، الله جون نعمت جيڪا توهان جي مٿئون آ، انهي جو ذڪر گهڻو ڪيو. انهي جي ڳالهه گهڻي ڪيو. واما بنعمت ربک فحدث الله جي نعمت کي ڳايو، ڳڻ ڳايو ته پوء منهنجا سهڻا هي اهل سنت وارا هن جيڪي اهي ڳڻ به ڳائن ٿا، نه رڳو ڳائن ٿا پر ڳائي ڳائي ٻين کي به ٻڌائن ٿا. ميلاد شريف ۾ ڇا ٿيندو آ؟ محبوب جي ان شان کي ڳايو ويندو آ ۽ ٻين کي به ٻڌايو ويندو آ، منهنجا ادا هي الله جو ٿورو ڳائڻو آ، رب جو احسان ڳائڻو آ، الله تعالي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي هن ملڻ کي، تو اسان جي امتي ٿيڻ کي، هن دنيا ۾ سرڪار جي آمد کي الله پنهنجو وڏو احسان سڏيو آ. لقد من الله علي المؤمنين اي مؤمنؤ! الله پاڪ. توهان جي مٿئون وڏو احسان ڪيو آ جو هي توهان کي محبوب عطا ڪيو اٿئين. هاڻي هڪڙي خبر هجي، جيڪو به ٿورو ڳائيندو، الله ان کي وڌائيندو. جيڪو به رب جو احسان ڳائي شڪر ڪندو، رب وڌائيندس. انهي جا مثال اڄ توکي ٻه ٻڌايان ٿو. وري به ساڳي ڳالهه تي اچان ته مرشد ڪامل به رب جي مهرباني هوندي. اسان پنهنجي مرشد جي ڳالهه ڪندا آهيون، اهي ڳالهيون اسان جي اکين جون ڏٺل آهن. منهنجا سهڻا، اڳي به ڳالهه ٻڌائي هيم ۽ وري به ڳالهه ٻڌايانء ٿو. لاکو فقير هو باڊرهه جو. ان جي چوري ٿي وئي. چوري نه پئي لڀي. هڪڙو مائٽ مشورن واري سائين جو فقير هو. پوليس کان به نه پئي لڀي، ماڻهن کان به نه پئي لڀي، ووڙ ڏيڻ وارن کان به نه پئي لڀي. جن تي شڪ هوس، اهي به قسم کنيون پيا وڃن. پڄي به نه پيو سگهي. درگاهه مشوري شريف وٺي آيس. سائين منهنجو مائٽ آ، هن جي لاء دعا فرماء، هن جي چوري ٿي وئي آ لڀي. مشورن واري سائين هٿ مبارڪ کنيا، هيئن جو ويا. جڏهن ٻيو ڏينهن ٿيو، ڪنهن چيس ته فلاڻو فال وجهندو آ، هل ته انهي کئون فال وجهرايائون، چوري لڀي. ان وٽ ويا، فال واري فال وڌي. چيائينس ته ڪي ٻه نالا ڏي. هن چيو، هي ٻه نالا آهن، جن تي مان کي شڪ آ. هن فال وجهي چيو، اهي تنهنجا چور آهن. وڃي جو انهن کي ورتئين ته چوري نڪري پئي. چوري نڪري پئي فال تي. ۽ فال قرآن ۾ منع، دين ۾ منع. فالون نه وجهرائيندا. اچي سائين نالو ٿيو. واهه جو فال ٿو وجهي. نالا کنيائين اهي ئي چور نڪتا. ابا جنهن جي چوري ٿئي هن ڏي ڀڄندا وڃن. هيئن جو انهن کي نالا ڏسي ته اهي چور نه نڪرن جهيڙو ٿي پوي. هڪڙو جهيڙو ٿيو، ٻيو جهيڙو ٿيو، ٽيون ٿيو، چوٿون ٿيو، پوء وڃي خلق ٿهرم ڪيو ته نه بابا هن کي خبر نه ٿي پئي. پوء ان فقير چيو ادا اڇا وٺي اهو ويندو هن. جنهن جي نالي تي نڪتا. چئي سڙي ناشڪري نه ڪر، اهو سڄو مشورو ناري سائين جي دعا جو اثر ٿي. هي سائين فقير ويٺا آهن، محمد دائود فقير انهن جي ڳوٺ جو آهي، اڃا تائين آهي، الله حياتي بخشي ڏيس. 17 18 سالن جو عضوا سڪي ويا. سڀني ڊاڪٽرن ڪراچي تائين جواب ڏنو کٽ تي پيو هوندو. سخي نالي مٺي سائين بادشاهه جي دعوت ٿي، ان ڏي وٺي آين. پاڻ هڪڙو تعويذ ڏنائينس ته هي پياريو تعويذ پيتائين فرمايائون گهمندو. ابا ٽئين ڏينهن تي کٽ تئون لهي بانبڙا پائي امڙ ماني پئي پچائيس وڃي هوت. جيڪو ڊاڪٽرن لاعلاج ڪيو عضوا سڪي ويا. هاڻي هيئن جو ٺيڪ ٿيندو ويو ته هن جو چاچو پيو چئي ته اهو مان دوا ڪرائي ڏني ٿمانس يا ڏني ٿمانس ته اهو تڏهن اثر ٿيو آهي خوش ٿيو آهي. سڀني جو خيال اوڏهين موٽيو ته هي جيڪو آهي دوا تي خوش ٿيو آهي ناشڪري ٿي وري ساڳو ڦهڪو ڪري ڪري پيو اڳي جهڙو بيمار. پوء اک کلي. پوء اک کلي وري اچي سائين نالي مٽ جي بادشاهه کي چنبڙيا، پاڻ وري تعويذ ڏنائون، بابا هي دعا تي خوش ٿيو آ، سهڻا ته ڇا معلوم ٿيو، شڪر ڪبو ته وڌندين، ناشڪري ڪندين ته وري پوء ڳچيء ۾ ڳالهه پوندي. الله تعاليٰ فرمايو، ولئن شڪرتم لازيدنڪم تون منهنجا شڪر ڪر ته مان توکي وڌائي ڏيان. هي ته اهڙي نعمت آ. هي ته اهڙي ڀلائي آ، سرڪار دو عالم صلّي الله عليه واٰله وسلّم جي آمد جي ڪهڙي ته وڏي شان واري آ، ڪيڏي وڏي ڪرم واري آ، قرآن مليو آ ته به هن خوشي سان مليو آ، مسجد ملي آ ته به هن خوشي سان ملي آ، هر نعمت رب جي ملي آ، سرڪار جي صدقي ملي آ، قبر جي ڀلائي ملي آ ته مديني جي سائين جي هٿ مبارڪ تي ملي آ، قيامت جي ڏينهن جي شفاعت ملي آ ته به مديني جي سهڻي سائين جي هٿ مبارڪ تي ملندي. اهڙي نعمت ته ڪانهي نه. پوء اهڙي نعمت تي جڏهن شڪرانا ڪرين، اڄ ويٺو آن، جن به ميلاد هن مهل تائين ملهايا آهن، جن به ميلاد شريف جي خوشي ڪئي آ، جن به آمد جي خوشي ڪئي آ يا ان ۾ جيڪي آيا آهن، انهن کئون پڇ، ٻئي کئون ڇو پڇين ته اها خوشي توهان مديني جي سائين جي آمد تي ڪئي آ يا ڪنهن ٻي ڳالهه تي ڪئي آ؟ هي جيڪا خوشي آ، هي ته اها خوشي آ، جو هن خوشي جو شڪرانو خود مديني جي سائين پاڻ ڪرڻ فرمايو. ميلاد. آمد محبوب جي تي خوشي اها ته تنهنجي اسان جي آقا به ڪرڻ فرمائي آ، امت کي تعليم ڏيڻ فرمائي آ، سومر جو ڏينهن هجي تنهنجو اسان جو آقا روزو رکي. ابا توکي هڪڙي خبر هجي ته مديني جي سهڻي سائين وٽ جيڪا به شيء هوندي ان مهل جو ان مهل ورهائي ڇڏيندا. اٺ ڏينهن، 15 ڏينهن، 20 ڏينهن چلهه ئي ڪانه ٻرندي هئي. جيڪو ايندو هو ورهائي ڇڏيندا ها. پوء محبوب جون خوشيون شڪراني طور هونديون هون. عبادت طور هونديون هون. يا نفل پڙهندا ها يا روزو رکندا ها. سومر ٿئي تنهنجو اسان جو آقا روزو رکي. سومر ٿئي روزو رکي. روزو رکندا ها ته پنهنجي اصحابن کي فرمائيندا ها، هي هن شيء جو روزو آ، رکو. هن جو هي ثواب آ. سومر جي روزي جو ڪو حڪم نه فرمايائون. پڇا ڪئي هڪڙي سائين، سومر سومر تي روزو ٿا رکو؟ پاڻ فرمايائون، هائو، سومر تي الله جون ٻه نعمتون آهن. ڪهڙيون؟ سرڪار فرمايو، هڪ ته وحي مان تي نازل ٿيو ۽ ٻيو ته منهنجي ولادت آ، سومر جي ڏينهن منهنجي ولادت آ. خدا جو قسم آ، مديني جي سائين جي ولادت تي خوشي ڪرڻ اهو عظيم عمل آ، شڪر ڪرڻ اهو عظيم عمل آ، جيڪو خود مديني جي سائين امت کي سيکاريو آ. پاڻ ڪرڻ فرمايو آ. چي سائين مديني جي سائين ڪاٿي ميلاد ڪيو آ؟ ميلاد ۾ خوشي ته آهي، ميلاد ۾ شڪر ته آهي رب جو. محبوب شڪر ڪري ڪين اسان ڪيون؟ سائين شڪر ڪن، سائين ڪن، نعمت اسان کي ملي، شڪر سائين ڪن. مديني جو سائين اسان کي ملي ته شڪر اسان ڪيون نه؟ جنت اسان کي وٺي ڏنئي شڪر اسان ڪيون نه؟ رب راضي اسان کي ڪري ڏنئي شڪر اسان ڪيون نه؟ الله جي معرفت اسان کي ڏنئي شڪر اسان ڪيون نه؟ ڪتا، ٻلا، گدڙ کائڻ کان بچي وئين شڪر اسان ڪيون نه؟ نانگ، ڏيڏر، بلاهون کائڻ کان بچي وياسي شڪر اسان ڪيون نه؟ اڙي ڀيڻن سان شادي ڪرڻ کان بچي وياسي شڪر اسان ڪيون نه؟ امڙين جو ادب سکياسي شڪر اسان ڪيون نه؟ نياڻين کي پالڻ سکياسي شڪر اسان ڪيون نه؟ انسانيت کي اجاگر ڪئين شڪر اسان ڪيون؟ اخلاق سيکاريائين اسان شڪر ڪيون. ڪهڙي سهڻي ڳالهه جيڪا آهي مديني جي سائين امت کي نه سيکاري آ. شڪر ڪيون ته اسان ڪيون پر ڪمال جهڙي ڳالهه اها آهي قبر جي خبر ڪانه هئي قبر جي عذاب کان ڇڏايو مديني جي سائين اسان کي ڇڏايو شڪر ڪيون ته اسان ڪيون. شڪر ته اسان ڪيون. شڪرانو ته اسان کي ڪرڻو آ نه. پر محبوبن ته ڪيو نه. عاشقن کي تعليم ته ملي نه. ان اصول جي تحت جيڪو آ سو محبوبن ڪئي سومر جي چونڊ ته سومر منهنجي ولادت جو ڏينهن آ، پوء ان اصول جي تحت عاشقن ڪئي ربيع الاول شريف جي چونڊ. اسلام ۾ هلندا آهن اصول. جيڪو به چئي بابا نئون ڪم آ، اصحابن نه ڪيو. ان کي سڀ کان پهرين جي مولوي هجي چئجانس ته اصحابن پگهار ورتي. قرآن پڙهائڻ جي، واعظ ڪرڻ جي، درس ڏيڻ جي، تجويد پڙهائڻ جي ڪو نه وتي هجو، توهان ڇو ٿا وٺو؟ اهو به ته نئون ڪم ٿي ويو. اصحاب سڳورا جهاز تي چڙهيا ته مديني شريف کان جهاز تي چڙهي ۽ وڃون ٿا پيا مڪي شريف عمرو ڪرڻ. هي چڙهن ٿا، اسان چڙهون ٿا. ابا تون اهو نئون ڪم ڇا تي ٿو ڪرين؟ اصحابن سڳورن ڊرپ لڳرائي. بابا ڊرپ لڳندي آهي نه ڊاڪٽر جو ويندا آهيو جيڪو مريض کي خوش نه ٿئي چڱڙو ته يڪدم ٿيلهي چاڙهيندا اٿس. هل بابا ته اسان جي هن طالب کي هڪڙي کي سور پيو کڻي وياسي ڊاڪٽر ڏي انهي مهل ٿيلهي چاڙهيس ته سور ئي ڇڏي ويس. اهي نوان علاج ٿيا آهن نه، اهي علاج آهن نه. شريعت جي اصول جي تحت، دين جي اصول جي تحت ته علاج آ، ڏٺوسي ته هي علاج آ ته ان کي قبول ڪيوسي ته پوء هن کي به ته قبول ڪر، سڄي قرآن کي جاڏهون پڙهه ته هي ڪم سٺو ئي سٺو آ. الله جي نالي تي خيرات ته هن ۾. الله جو شڪرانو ڳائڻ ته هن ۾. رب جي نعمتن جو ذڪر ته هن ۾. الله جي احسان تي خوشي ڪرڻ ته هن ۾، مديني جي سائين جي محبت جي تعليم ته هن ۾، محبوب جي سيرت جي تعليم ته هن ۾، سومر جي چونڊ مديني جو سائين ڪري اڄ ٻارهين ربيع الاول جي چونڊ ڪري محبوب جي آمد جي خوشي ڪري ته اها به هن ۾. ابولهب ڪئي 12 ربيع الاول تي خوشي. مشهور ڳالهه آ. ٻانهي آزاد ڪيائين. مري ويو. حضرت عباس سائين خواب ۾ پيا ڏسنس ۽ وري جي هن مهل خواب ٻڌايائين ته اڃا حيراني لڳئي. پاڻ فرمايائون ته نبين جا خواب، ولين جا خواب، مؤمنن جا خواب نبوت جي چاليهين پتي ٿيندي آ. اڄ به ٽي ڪم ڪرين نه سچا خواب نظر ايندئي. ٽي اصول ٿي. پهريون رزق حلال کاء. رزق حلال. شبهي جو گرهه به وات ۾ نه. حلال رزق کائڻ وڏي ڳالهه آ. حلال رزق پهريون، ٻيو خوف خدا، الله جو خوف، جيڪا وک کڻي رب جي خوف سان کڻ ته هيئن مان ڪيان ٿو، الله کي وڻندو نه وڻندو، ان جي حڪم مطابق آهي يا ناهي. ٽيون آخرت تي يقين، ڀلي تون ولي نه هج، ڀلي تون ائين نه هج، تون رڳو پنج وقت نماز پڙهه يا رڳو ڪر، تنهنجا جيڪي خواب ايندا سچا ٿيندا، تون جيڪا دعا گهرندين سا قبول پوندي. ته پوء انهن مڙسن جا خواب ڇا هوندا جن لمحو لمحو رب کي ڏئي ڇڏيو آهي، سيڪنڊ سيڪنڊ الله کي ڏئي ڇڏيو آهي. ها! جڏهن جنت البقيع ۾ پاڻي وارا جهاز جڏهن ويندا ها پراڻن وقتن ۾ مشهورن واري سائين هڪڙي دفعي فرمايو درگاهه شريف تي ته رات مان خواب ڏسان پيو ته جنت البقيع ۾ هيئن چارا ٺهيا پيا آهن وڃڻ جا تڏهن نه هوندا ها ۽ قبرستان ۾ چارا ٺاهبا به ناهن قبرن تي لت اچي به نه سخت ڏوهه آ هاڻي اها هڪڙي اهڙي ڳالهه هئي جيڪا مؤمنن کي سمجهه ۾ ئي نه پئي اچي. پاڻ فرمايون مان خواب ۾ ڏٺا آهن. سهڻا سال به گذريو، اهو جو ويا سائين ته سڄي دنيا ڏٺو ته اتي رستا ٺهيا پيا اندر هاڻي ته اڃا پڪا به ڪري ڇڏيا اٿن. اهي هوندا ئي نه مشهور نالا سائين هت خواب پيا ڏسن. ٻڌايون مان خواب ڏٺو آهي. روس نه چڙهيو هو هن تي افغانستان تي ڳالهه ئي نه هئي. اڃا تائين مان کي ياد آ، هڪڙي ڏينهن ٽيپهري نماز پڙهي حاويلي تي آيا، امڙ وڏي سان ويهي فرمائنس پيا ته حافظ جي امڙ! مان خواب ڏٺو آ، مان کي اتر ڏانهن باهه نظر ٿي اچي. اتر ڏي باهه نظر ٿي اچي. ابا مهينو سوا مس گذريو، اهو روس چڙهي آئي هئي افغانستان ۾، سوين مسلمان ويچارا شهيد ٿي ويا، نيٺ بم باهه آهن نه ابا. هي تنهنجا اسان جا خواب ناهن ابا. جو ڏسون رات جو ته جيئن هڪڙو ڏسي پيو ته ننڊ ۾ تڏهن هوندا گهوڙا معنيٰ اڄ جي ڪار وڄائيندو دهل هاڻي حرام ڪمائيندو انهن سان ڀلايون ٿينديون پوء دهل وڄائي مڱڻهار ڪي ڪندو هو پوء ننڊ ۾ ڏسي پيو ته انعام ۾ گهوڙو مليو آ. هاڻي ان ٽئم جو گهوڙو اڄ جي ڪار اها جو انعام ۾ ملي ته حالي ته بابا ڄڻ مزو ٿي وڃيس نه. پوء چئي گهوڙو ڪاهيون ٿو اچان ته پوء هڪڙو ماڻهو مليس رستي ۾ ته مڱڻهار هي گهوڙو ڪاڏهون آندو ٿي؟ چئي هي فلاڻي رئيس مان کي انعام ۾ ڏنو آ. چئي تون گهوڙي کي ڪاڏهون پاليندين؟ پيٽ پالڻ ۾ آزردا، هن جو داڻو، هن جو گاهه وڪڻندين؟ چئي ها ادا مان وڪڻندس، مان کي طاقت ڪانهي گهوڙي پالڻ جي. چئي گهڻو وٺندين؟ چيائين ته 500. ان ٽائيم جا 500. هن چيو، ڇتو ٿيو آهيان ڇا؟ مليو ٿي مفت ۾ 500، سئو ڏيندومانء. چي، هل ڙي، سئو. هيئن جو ڪيائين ته جائي به ننڊ ۾ وڃي هٿ لڳس، اک کلي پيس. هاڻي اک جو کلي پئي ته هيئن هيڏي هوڏي ڏٺي، هاڻي سڃو ماڻهو گهوڙو پنهنجو ڏسي ته اهو به ڪونهي، گراڪ به ڪونهي. ته هاڻي ائين نٿو سمجهي ته اهو خواب هو. پوء اکيون ٻوٽي چئي پيو، چڱو ڀلا سئو روپيو ئي ڏي. هي اسان جا خواب آهن. هي دنيا به خواب ٿي. حالي گهڻا هتي هي مزا ڏسين ٿو، پر هي اک جنهن مهل ٻوٽبئي نه، پوء خبر پوندئي ته هي گهوڙا جيڪڏهن مان هتي الله سان سودو ڪيان ها. حضرت عباس منهنجي آقا سائين جو چاچو. جيڪو مديني جي سهڻي سائين کي پيو عرض ڪري ته سائين تون ننڍڙو هئين، اڱڻ تي ستو پئي هئين، پوء رات جو ٽئيم هو، هيئن جو مان مٿي ڏٺو ڏسم ته چنڊ لڏي ٿو، مان کي ڀؤ ٿيو چنڊ ڪيئن ٿو لڏي، هيٺ جو ڏسان ته تون هٿ مبارڪ هيئن پيو ڪرين ته هيڏي پيو وڃي، هيئن پيو ڪرين ته هيڏي پيو وڃي. ڪاٿي چنڊ سرڪار ڪاٿي. چنڊ کي به حڪم ته پنهنجي محبوب سان کيڏ. منهنجي محبوب سان رانديون ڪر، منهنجي محبوب سان ڳالهيون ڪر. پاڻ پيا فرمائن، چاچا! ان ٽئيم ۾ چنڊ مان سان جيڪي ڳالهيون ڪندو اهي به مان کي اڃا تائين ياد آهن. ڀاڳ وارا آهيون يا نه آهيون؟ جي ڀاڳ وارا آهيون ته ڀاڳ وارا مديني جي سائين جي ڪري ٿيا آهيون نه؟ پوء جي مديني جي سهڻي سائين جي ڪري ڀاڳ وارا ٿيا آهيون ته انهي محبوب جي نسبت جو ڏينهن اچي ته چونڊي به نه پوي؟ خوشي به نه ڪري مسلمان؟ خوشي ڪرڻ جو موقعو آ ته اهو آ، خواب ۾ حضرت عباس ۽ ابولهب کي پيا ڏسن، ڪافر کي، ته تون جو مري وئين ته توسان ڇا ٿيو؟ چئين ڇا ٿيو؟ اندر باهه ٿي ٻري سڙان ٿو، پر سومر جو ڏينهن ايندو آ ته سومر جي ڏينهن عذاب هٽيو ويندو آ، هٽايو ويندو آ ۽ مان کي آڱر مان کير ملندو آ. پوء مان پڇيو، هي مهرباني ڇو ٿي آ؟ چئي، ٻانهي جو آزاد ڪئي هئي ٻارهين ربيع الاول تي اسان جي محبوب جي خوشي ۾. هاڻي هن ڪئي ڀائٽي جي خوشي ۾. اها به قبول ته پوء مؤمنن جي خوشي ڪيڏي قبول هوندي. ان ڪري جيڪو به ربيع الاول شريف ۾ يا پوء ميلاد شريف ملهائيندو آ ته منهنجا رب هي تنهنجي محبوب جي آمد ۾ خوشي ٿو ڪيان، ان خوشي ۾ الله جو شڪر به شامل آ، محبوب جي آمد جي خوشي به شامل آ، سدائين انهن جا ٻيڙا پار آهن. ايتري چوڻ کان پوء دعا گهران. الله تعاليٰ چوڻ ٻڌڻ قبول ڪري. ته جيڪو مان سان محبت ڪري ته پوء سچ ڳالهائي. سچ به ڳالهائيندا ڪيو. قرآن شريف به پڙهندا ڪيو. امتي مديني جي سائين جا آهيون ته جيڪو ڪجهه محبوب ڏئي ويو آهي انهي جي حفاظت به ته ڪرڻي آهي نه. اهڙو خير ڏئي ويو آهي جو سڄي سائين جي امت گڏ کڻي ته به کٽائي نه سگهي. نه ته ڪا به ملڪيت سڀ گڏ کڻن ته کٽي. مديني جي سائين اهڙو خير ڏنو آ جو کٽي ئي نه. اهو خير ڪهڙو آ؟ محبوب توکي اسان کي دنيا نه نماز ڏئي ويا آهن. مديني جا سائين اسان کي مسجد ڏئي ويا آهن. مديني جا سائين اسان کي دين شريعت ڏئي ويا آهن. هڪڙو اصحاب سڳورو هو، بصري جي بازار ۾ اعلان ڪيائين ته مديني جي سائين جو سامان ٿا ورهائن مسجد ۾ وڃو وٺو. ته ماڻهن کي خبر هوندي ته سرڪار پنهنجي سڀ شيء ڏئي ڇڏيندا. انهن سمجهيو ته ڪو مال ٿو ورهائجي، ڪو پئسا ٿا ورهائجن. سڀ ڊڪندا ويا. گهڙي کان پوء مسجد مان موٽي آيا. پاڻ انهن کي فرمايو، ني اصحاب سڳوري ته ابا وٺي آيو. چيس، سائين مال ته اندر ورهائجي ئي ڪونه پيو. توهان چئو اندر مال ٿو ورهائجي. پاڻ فرمايو، باقي ڇا پيو ٿئي؟ چيس، سائين اتي ڪجهه ماڻهو آ، ڪي نفل پيا پڙهن، ڪي قرآن پيا پڙهن، ڪي ذڪر پيا ڪن. ان اصحاب سڳوري فرمايو ته ابا مديني جي سائين جو اهو ئي ته مال آهي نه، اهو کڻو نه. الله تعاليٰ توکي اسان کي توفيق ڏي ته جنهن مهل مرون ته رب ڪريم مديني جي سائين جو امتي ڪري پوء ماري. اللهم صل علي سيدنا محمد وعلي سيدنا محمد وبارڪ وسلم تسليما. اڄوڪي سهڻي محفل کي قبول فرماء. پنهنجي ٻانهڙن جي، پنهنجي محبوب ڪريم صلي الله عليه وسلم جي امت هن سهڻي جي وکن کي قبول فرماء. مانجا مالڪ جهڙا آهيون تهڙا آهيون، گنهگار عيبدار آهيون، پر صدقي پنهنجي حبيب ڪريم صلي الله عليه وسلم جي برڪت سان اسان جا گناهه معاف ڪر، هدايت نصيب ڪر، سهڻا اخلاق ڪر، روزي رزق ۾ برڪت ڪر، حياتين ۾ برڪت ڪر، تندرستي عطا فرماء، ايمان ۾ برڪت عطا فرماء، مرشد ڪامل سان نسبت عطا فرماء، رسول الله صلي الله عليه وسلم جي سچي غلامي عطا فرماء، اهو ڇٽ امتي هجڻ جو شرف دنيا آخرت قبر قيامت ۾ نصيب فرماء، بي اولادن کي اولاد ملي، بيمارن کي شفا ملي، ڪورونا وبا دور ٿئي، منهنجي مرشد ڪامل جا فقير جيڪي هن سڀني جون دليون پاڻ ۾ هڪ ٿين، اهي اسباب دور ڪر جن شيطان کي وارو ڏنو آ، منهنجا مالڪ سائين پنهنجي مدد ڳجهي فرماء. مسلمانن جي به جيڪا تڪليف هجي هن سهڻي جماعت جي اها به دور فرماء. سڄي ڳوٺڙي تي، پاڙي تي، ڪلمي پڙهڻ وارن تي رحمتون فرماء. علامه خادم حسين رضوي کي جنت جا پينگها عطا فرماء. جيڪي به ڪلمي پڙهڻ وارا توڏي آيا آهن سڀني جي بخشش فرماء. محبوب جي امت جو شان بلند فرماء. فرانسيسي صدر ۽ انهن ظالمن جن بي ادبي ڪئي آهي انهن جو اهڙو ڪارو ٻوٿ ڪر ته مؤمنن جون دليون خوش ٿين. يا الله مديني جي سائين جا مدح اسان جي منهن نه چاڙهه. انهن جا بد گفتگا اسان جي ڪنن تي نه پون، اسان جي دلين کي پنهنجي محبوب جي محبت سان سرفراز ڪرڻ فرماء. ربنا آتنا في الدنيا حسنة وفي الاخرة حسنة وقنا عذاب النار اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا محمد وبارڪ.